أحفرم ويتا سماياتو ويتا مدر بحرو أبي شميم كيوم نطم زفكرو أحفرم سلام أكيد كابرهان زولعكا عدن صلاحتها أحفرم كم سلكا أحفرم لي أكل بي أحفرم لي أبن حزبي أحفرم بسحم كماميرم أطوار تخمرو نسيل ومنيرو فطرتم زسرو أحفرم موني تخالي لأختم يحزنو لكت سحرتهم وجو يكدنو محلى نيكت سانتا زعابيو سلكي المفترات سيطان زساسيو عمس مغنتهم لغيتنا ماتوا سلام تخاتلتي سول ميديا صبغنا عرفت جدي سنبت بخونلكم نغلاتكم تخاتلتي سول ميديا نتمنخو خندكس كنتس ايرتراو نتكور من تاينرس عندابولكوس عشوعات باقوات اطرا برلين تايم ازي اگداس غاشا سلوزلو خلاتكم تخاتلتي سول ميديا خا عشوعات برلين تايم بي ام يراخبنا عندابولكم مالتي نلومي ازي اگداس خمزي امتوي كتسمعوا صنعكم ليبا سرعات بلصقنا اب اوروبا يكون اب امريكا همون ابايتا سعرت እንዳጋጠመ ይዝኸይደሎ ሓደ ካብቶም ማሕበራዊ ነጥፍቲ ሚድያ ናይ ብልጽግና ዝኮነ ኣብ ዓዲ እንግሊዝ ሎማዓንቲ እዚኣቶም ማለት ቆርተይስ ከትፈልጦም ይሆን እዚኣቶም ማለት እዩ አበበ ፈይሳ ተወላዲ ገለ ዝበሃል እዚ ጨጉሩ ጎታን ከምኡን እዚ ሃዲያ ከሓዳም ይሁዳ እዞም ክልተ ቀንዲ ናይ ብልጽግና ኮይኖም ኣብ ልዕሊ ህዝቢ ምሓራ ጨፍጫፍ ክካየድ ዘጣቅዑ ከምኡን ያላ ፎርሳ ድሮን ናብ የማን ኣብላ ናብ ፀገም ኣብላ እናበሉ ለይትን መዓልትን ኣብዚ ማሕበራዊ ሚድያ ክፍክሩ ዝውዕሉ ናይ ተኸፈልቲ ናይ ብልጽግና እዩ ኣብ ዓዲ እንግሊዝ ከምዚ ትሪእዎ ዘለኹም ተዓጂቦም ሌባ እንዳበልዎም ምእታዊም ከዲእሞም ቶም ኢትዮጵያውያን ትሪእዎ ኣለኹም بتعمل صبغ سرع استوى هذا سرع فانو نقدميت كله انصار بعلقنا تصر زدربي نحنا خم ايرتراويان ابغونكم علينا انصار بلصقنا زدربي تصر يقول كمون زصحافه زتزاربه زمدره نحنا خم ايرتراويان ني حوار صلا يدلنا نزي صلا يخا بحساب كوينا كنقبرو صمدو نقدميت صمدو نسلام نسلام ايفال لغينات كلاتكم تخاتات سول ميديا دقيمه ابزو زلكم وسلامكم يبزح صبو نغرات يزغيدلو منغسي امريكا متكاتا ناي ابي احمد حسو مسو يبلو خمتي ابز حلفه منغسي يهودك منغسي ناي 4 كيلو تقاطاطيرلو ابز نبر اوان ساعتن ابي سبحات نغات حاتيتوم سلمنتايكم سلطانكم بزي زخون نغرات اركبكم نام مقد خيكم تباهيلهم مستحتو ابي سبحات نغا امريكا وروديلاتنا بمبال اتي بوليتيكا ناي ايثيوبيا واناتات نايتا هاغروم زيكونس وانا امريكا لذي اساته فتياتكا تصقلكا اساته صدياتكا تاليكا مالتي اجيغا ابي احمد نزتي زغاطمو زلو خاب حزبي تنصلو خمون دارغا 99 حزبي ايثيوبيا أبغون يلن كمونتن كلن كللات أبتدو تتصر ناي أبي أحمد يلوان حزبي نابن كنقاسا سايكالن ناي بلصقنا محاورات بحلفي أب إثيوبيا كابن نابن كل تباتاتيخو 4 كيلو راح يزم محاضرة دلو أبز حالفه ناي ستيت ديبارتمنت ناي كلتشن إسران حموشن أمريكا بزوصاتو بتعمي أزيز دمم أب لعلي إثيوبيا قالات تتقيماتو زي تفلت قالات كتقوملو ترى أبي أحمد ون جنزبكم حسكم أكيبكم ناب دبي تهادموا لكم بمبال نفسه قد نجيروا خينو تاسانتا أمترنا في زلوا
أمريكا خا كل جزء كمتي أبي سبحات نجا نعناكو خاب سلطان زوردتنا أمريكا الأمبر كم بعد جوهر محمد كمون كالوت كم بعد لما مجر سايكونون أمريكا ورد النحر دايلات كاتورد جوهر محمد كا أب حد قاتامي لما مجر سان أب سلطان كمت إن تتصبنايو أمريكا بناتا دليت مالتين أبي أحمد كوفا بيلاتو أبي أحمد كا خط انت تكمتي ناي CIA خوينو بوشت مس أمريكا سرح دصنح أبز حلف أوانون بروفيسور محمد أبي أحمد أنا أمريكا خموتلا دلوي أمريكا خوركلا دلوي طرح نبرت ويكا أصوار طرح هابون دامر نمنجس إيرتراخ عليكم يخيلي بمبار أمريكا جن تي عقبتاتو أقدمها سلس فلتوتو نمنجس أمريكا يترف كألي نمنجس إيرترا يترف كألي እቲ ውሽጣዊ ጸገማት አጋጢሞ ዘሎ ብፋኖ ለይትን መዓልትን ይድሰቕ ዘሎ ፋኖ ንቅድሚት ከምኡውን ናይ ሕወሓት እንድሕር ዳ ተሓዊስዎ ከምኡውን ናይ በዓል ኦላ ተተሓዊስዎ ግን ኤርትራ መካከል ላለው ችግር ዋነኛው ችግሩ የኛ መንግስት ነው። በመጀመሪያ ደረጃ በጦርነቱ እንደተጀመረ ከቲፒኤልኤፍ ጋራ የኤርትራ መንግስት ከኢትዮጵያን ባይደግፍ ኖሮ ለራሳቸው ኢንትረስት አላቸው። የኢትዮጵያ መንግስት የደገፉበት ቲፒኤልኤፍ ማጥፋት ይፈልጉ ነበር። እሱ ምንም እንትን የሚል አይደለም። ሆኖም ግን የኤርትራ መንግስት ባይደግፍ ኖሮ ጦርነት ውስጥ ባይገባ ኖሮ ዛሬ አብይ የሚባል መሪ አይኖረንም ነበር። that's very clear። ከዛ በኋላ አብይ ያደረገው ነገር ምንድነው? ቲፒኤልኤፍን ካዳከመ እንትን ካለ በኋላ the first thing ያደረገው ምንድነው? አሜሪካኖቹ ጋር ሄዶ ይሄ ኤርትራን እናንተም እንደማይወዱት ግልጽ ነው። እኔ መሳሪያ ከሰጣችሁኝ ከስልጣን እንዲወርድ አደርጋለሁኝ ብሎ ወደ አሜሪካኖቹ ጋር ሄደ። እንግዲህ የካሃዲነቱ ሪሊ ምን አይነት ሰው እንደሆነ የሚገልጽልህ ነው። አሜሪካኖቹም እኛ ለዛ ሪጅን ስታቢሊቲ ነው የምንፈልገው፣ ጦርነት አንፈልግም፣ እዛ ቦታ ላይ አርፈ ተቀመጥ ብለው ነው እንትን ያደረጉት። ከዛን ጊዜ ጀምሮ ለቲፒኤልኤፎችም መሳሪያቸውን ሁሉ እንዳያወርዱ የፈቀደላቸው ከኔ ጋር ሆኑና ኤርትራን እንምታ የሚል እንትን ነበር ያቀረበላቸው። እነሱ እኛ ካሁን በኋላ ጦርነት ደክሞናል፣ ሰልችቶናል ብለው ነው የተውት። ስለዚህ በኢትዮጵያና በኤርትራ መካከል ላለው ችግር ዋነኛ ምክንያት የኛ መንግስት ነው። ይሄ ኤርትራ ኢትዮጵያን ልታፈርስ ትፈልጋለች ምናምን የሚባለው ነገር ከነጭራሹ መሰረተ አልባ ነው። እኔ አዲስ አሁን አይደለም ብለው በ1994 ላይ 1995 ላይ የጻፍኳቸው ጽሁፎች ታትመው በኢትዮጵያን ሬጅስተር ላይ ወጥተዋል። የኤርትራ ፍላጎት በዛን ጊዜ እንኳን በ1990s ጊዜ እንኳን ምንድን ነበረ? ኢትዮጵያ እንድትፈራርስ አይደለም። ፍጹም እነሱ የኢትዮጵያ መፈራረስ ለራሳቸውም እንኳን የማይጠቅማቸው እንደሆነ ይገነዘባሉ። የኤርትራ ፖዚሽን ሁሉ ወይስ ግን ይሄ የዘር ፖለቲካ አይረዳችሁም? ምክንያቱም የዘር ፖለቲካ አይረዳችሁም ያሉበት ምክንያት ለራሱም ወደ እሱ ጋር እንዲመጣበት ስለማይፈልግ ነው። ስለዚህ አሁን ኢትዮጵያ ኤርትራ ከሶማሌ ጋር ሆና ኢትዮጵያ ልታፈርስ ትፈልጋለች ምናምን የሚባለው ነገር ሁሉ ትክክል አይደለም። ኦፍ ኮርስ የኢትዮጵያ መንግስት ይፈራኛል ብሎ ይዋጋኛል ብሎ ይፈራል። ቲፒኤልኤፍ ደግሞ ብጣዕሚ ዶክተር ብልቢና ነመስግነካ እቲ ሓቂ ኣባይታ ዘሎ ብትክክል ኣቐሚጥካዮ። አብይ አሕመድ ንመንግስቲ ኤርትራ ካብ ስልጣኑ ከኣልዮ ገንዘብን ኣፅዋርን ጥራሕ ሃቡን ዳእምበር ኣነ ትኺለ ኣስመራ ከምኡውን ትኺለ ንመንግስቲ ኤርትራ ከኣልየ ንመንግስቲ ኤርትራ ከዓ ስለትፀልእዎ ንመንግስቲ ኤርትራ ከዓ ፅቡቅ ዝምድና ስለዘይብልኩም ምስ ኣሜሪካ ኣነ ከኣልየልኩም ምስ በሎም ንሕና ነቲ ዞባ ኣብ ህኮትን ኣብ ዕግርግርን ከነውድቆ ኣይንደልን ኢና ዓሪፍካ ተቐመጥ ኢሎሞ ድሕሪኡ ከዓ ሕወሓት ኣፅዋሩ በቲ ናይ ውዕል ፕሪቶሪያ ዝበሃል ማለት እዩ እቲ ምዕራብ ትግራይ ዶ ደቡብ ትግራይ ዶ ምብራቅ ዶ ገለ እንዳበሉ ተጋሩ ፅንፅዋይ ክዛረብሉ ዝውዕሉ
ንፋኖ ከምኡውን ንኤርትራ ንምህራም ኣፅዋራትኩምን ኩሉ ነገራትኩምን ከይተረክቡ ወይ ከዓ ከይተውርዱ ኢሎሞም እቶም ገለ ከም በዓል ጻድቃን ማለት እዩ እቶም ብዙሓት ከዓ ንሕና ምስ ኤርትራ ኣይንዋጋእን ኢና ብምባል ማዕረክንደይ ኣብይ ኣሕመድ ክሓድ ምዃን እዩ ቀፂሉ ዶክተር ብጣዕሚ ካብቲ ኣዝዩ ደስ ደብል ብዙሓት ኢትዮጵያውያን ነቲ ስነ ሓሳብ ናይ መንግስቲ ኤርትራ ናይ ህዝቢ ኤርትራ ጽቡቕ ተረዲኦም ኣለዉ እሱ ከዓ ዝብሎ ኣሎ መንግስቲ ኤርትራ ንምፍራስ ኢትዮጵያ ሓንቲ መዓልቲ ሓሲቡ ኣይፈልጥን ይትረፍ ሎሚ ይትረፍቶ ሎሚ ንዛ ፈሪሳ ዘላ ኢትዮጵያ ኣብ 9491 እዚ ናይ ብሄር ምሕደራ ወይ ከዓ ፌደራሊዝም ኣይጠቕመኩም እዩ ብዝተኻለኩም መጠን ሓንቲ ኢትዮጵያ ኢልኩም ከመይ ጌርኩም ንሃገርኩም ክትሃንፅዋ ከመይ ጌርኩም ተሓቋቂፍኩም ከም ትነብሩ ዳ ሕሰቡ ዳ እምበር እዚ ናይ ፌደራል ከምኡውን እዚ ናይ ምሕደራ ናይ እንስሳ ዝኾነ ኣይዋፃኩም እዩ ብምባል ሰናይ ዝኾነ ምኽሪ መንግስቲ ኤርትራ ሂብዎም ስለዚ መንግስቲ ኤርትራ ነዚ መንግስቲ ኣሜሪካ ሃሶ መሰው ከምኡውን ገለ ንዕኡ ዝትክኡ ሓይልታት ወይ ፋኖ ወይ ሕወሓት ወይ ከዓ ውልቀ ሰባት ወይ ኩዴታ ድዩ ወይ ዕልዋ ድዩ ወይ ዝኾነ ነገራት ክግበር ይክእል እዩ ግን እዛ ኢትዮጵያስ ናብ ንቡር ክትመልሳ ትኽእል ድያ ኣሜሪካ ንሕርዳ ኢልና ክትመልሳ ትኽእል እያ ኣሜሪካ ክትብትን ወይ ከዓ ክትፍንጥሕ ጥራሕ እያ ዝኽእል ኣብ በዓል ኢራቅ ራእይዎ በዓል ሊብያ ራእይዎ ኣብ በዓል ኣፍጋኒስታን ራእይዎ ኣብ በዓል ሴርያ ራእይዎ ሓንሳብ ኣብ ምፍራስ ንፍዕት እያ ኣብ መንግስቲ ምትካል ግን እታ ዝሓመቐት ኣሜሪካ ኣብ ዝፈረሰት ናብ ንቡር ንምምፃእ ከመን እያ ኤርትራ ብጣዕሚ ካብተን ተመክሮ ዘለዋ ኣብ ሱዳን ሪኢኹሞ ነርኩም ዝፈረሰት ሱዳን ሎሚ 99.9 ሚእታዊት መንግስቲ ሱዳን ትሪእዎ ኣለኹም ካብ ናብን ከም ድልያቱ ይንቀሳቐስ ኣሎ ኢትዮጵያ ኣብ 91 ናፅነት ምስ ወፀ ማለት እዩ ያላ ዳርጋ መብዛሕትኡ እቲ ክሳብ 95 ጌጋ የኽልኣለይ ተመካናይዝድ ናይ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ነይሩ ነቲ ናይ መንግስቲ ኢትዮጵያ ንበዓል ይህወደክ ንኸረጋግእ መካናይዝድ ናይ ኤርትራ ንቤተ መንግስቲ ናይ ኢትዮጵያ ይሕሉ ነይሩ ማለት እዩ ካብቲ ምሕራር ናይ ኢትዮጵያ ትሒዝካ ማለት እዩ ስለዚ ኣብ 91 ካብ ኣፍሞት ንኢትዮጵያ ድሒንዋ ካብ እዚ ሕጂ ዝነበረ ኣብይ ኣሕመድ ከምዚ ዶክተር ክገልጾ ፀንሐ ካብ እዚ ሕጂ ኣብይ ዝዛረበሉ ዘሎ ሰዓትን እዋንን መንግስቲ ኤርትራ ተዘይድሕኖ ከምዚ ኢሉ ብህይወቱ ኣይምፀንሐን ነይሩ ካብ ስልጣኑ ምስተኣልየ ነይሩ ዝብሎ ዘሎ ክልተ ግዜ ንሕና ከም ኤርትራውያን ካብተን ዝፈልጠን ንኢትዮጵያ ካብ ጥፋት ካብ ኣድሓና እያ ሕጂ እዚ ጉዳይ እዚ ንኢትዮጵያ ከተድሕና ትኽእል ኤርትራ ጥራሕ ንከተድሕና ትኽእል ኢትዮጵያ ኤርትራ ጥራሕ ከምዚ ዘላቶ ኢትዮጵያ ግን ናብ ገደል ከምኡውን ብስደተኛታት ምዕልቕላቕ ኤውሮጳዊ ሕብረት ከምኡውን ዝተፈላለዩ እቲ ናይ ኣብ ናይ ኢትዮጵያ ዝፀንሖም ኣመለኻኽታ ኣሜሪካ ኣመለኻኽታ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ዝፀንሖም ብጣዕሚ ጠገለ ዘይብሉ ስለ ዝፀንሐ ሕጂ ንኢትዮጵያ ህይወት መሃብ ማለት ንዓና ከም ኤርትራውያን ንተመን ፀባ ምስታይ ማለት እዩ ኣብዚ ዝኾነ ነገራት እዚ ኣሜሪካ ተካይዶ ንኢትዮጵያ ንምድሓን ኢልካ ብዋጋ ኤርትራ ክኸውን የብሉን ኣብ ፖለቲካ ዋላ ምኽሪ ኸማን እዚ ናይ ኢትዮጵያ ከተረጋጋእ ትኽእል ኤርትራ ኣብ ሱዳን ዘረጋጋእቶ ኤርትራ ጥራሕ ከተረጋግጥ ማንም ከተረጋግኦ ይትኽእል እዚ ናይ ኢትዮጵያ ነገር ስለዚ ኣብዚ ኢድና ተዘይሓወስና ፅቡቕ እዩ ትግራይ ከም ሃገር ኣምሓራ ከም ሃገር ዓፋር ከም ሃገር ንዓና ብድሕሪ ሕጂ ንተመን ፀባ ካብ ምስታይ ክንቁጠብ ክንክእል ኣለና እንተ ኣሜሪካ ግን ካሶመሰው እያ ትብል ዘላ ከምቲ ናይ ስርዓት ይህወደግ መሲልዋ ኣሎ ስርዓት ይህወደግ ብጣዕሚ ዋላ እቲ 1000 ግዜ ኣብ ልዕሊ መንግስትን ህዝብን ኤርትራ ሕማቕ ኣረኣእያ ይንበሮም ኣብ 4 ኪሎ ከለው ንሳቶም መሓውር ነይሮም ሕጂ ግን መሓውር ደይብሉ ስርዓት እዩ ዘሎ ኣብ ኣዲስ ኣበባ መሓውር ዝበሃል ይብሉ ኣብ ትግራይ ካብ ኢድ ቁፅጥር ወፃኢ ኣምሓራ ካብ ኢድ ቁፅጥር ወፃኢ ክልል ኦሮሚያ ካብ ክልል ወፃኢ ዓፋር እውን ኣብዛ ቁርብተይ ተፀበዩ ዳርጋ ወርሒ 2 ወርሒ ክስእና ኢታ ክልል ዓፋር ትበሃል በቃ ኣብታ 4 ኪሎ ትበሃል ታ ኣዲስ ኣበባ ከማን ምልእቲ ብምልእቲ ክስእናይ ኣብታ 4 ኪሎ ተዘይኮይኑ
ካልእ ወል ሓደ ባይታን ቦታን የብሉን ኣብ ኢትዮጵያ ስለዚ እዚ ኣሜሪካ ተካይዶ ዘላ ንኢትዮጵያ ንምድሓን መተካእታ ኢላ እስከ ርኢቶኹም ሃቡ ክቡራት ተኸታተልቲ ሶል ሚድያ ኣነኮ ክንደየናይ ክሰልጣይ ክእልኒ ኣብዛ ጉዳይ እዚኣ ከዓ ንሕና ሻሂና እንዳሰተና ንዕዘብ ዳ እምበር ኢድና ተዚእተና ጽቡቅ ኮይኑ ይስማዓና ናተይ ርኢቶ እዩ ሰሞኑ ጉዳይ እንምጣ የብዙ ሰዎች ጥያቄ ነው አምባሳደር ካገኘው ታይቀር አሜሪካ ኢትዮጵያን ለምንድን ነው እንደዚህ የጠመደቻት የሚል ጥያቄ ስለመጣ ነው ሕጂ ኢትዮጵያ ናቶም ከምዘይ ሙኻና አብይ አህመድ ሲምቦል ሙኻኑ እቶም ሚኒስተራት ካ ሲምቦል ሙኻኑ በኸምዝ ወረዳ ነኸዲና ወደ ሰሞኑ ጉዳይ እንምጣ የብዙ ሰዎች ጥያቄ ነው አምባሳደር ካገኘው ታይቀር አሜሪካ ኢትዮጵያን ለምንድን ነው እንደዚህ የጠመደቻት የሚል ጥያቄ ስለመጣ ነው ኢንትረስት ነው የሚመስለኝ እንግዲህ አሁን በአሁኑ ሰዓት ያው የዓለምን ይሄ ፖለቲካል ላንድስኬፕ ስናል አንድ ዘመን ከሁለተኛው ዓለም ጦርነት በኋላ ሁለት ኃያላኖች ወጡ ሶቪየት ዩኒየን በአንድ በኩል አሜሪካ በሌላ በኩል ዓለምን ያስገብሩ ነበር ወይ እዚህኛው ስር ወይ እዛኛው ስር ምረጥ ጌታ ከሌለ ዋጋ የለም እኛም ገብተናል አሜሪካ ስር ነበርን ሶቪየት ስር ገብተናል አይደለም አሜሪካኖች መኪና ሲከለክሉን ነው መሳሪያ ጦር መሳሪያ ሶማሊያ ወራን ስትከለክለን ደርግ ደግሞ ተናደደ ሶሻሊዝምን የሚፈልጉት ምሁራኖችም ነበሩ ወደ ሶቪየት ገባን ሶማሊያን አሸነፍን ማለት ነው ከዛ የሶቪየት ዩኒየን ካምፕ የሚባለው ፈረሰና ዩኒፖላር አሜሪካኖች ብቻቸውን ወጡ አሜሪካኖች ከወጡ በኋላ በዛ አልዘለቀም አሁን ደግሞ መልቲፖላር ነገር ሆኗል ለሃያሉ እየበረከተ ሄደ በሪጅን ውስጥ እኛ ያለንበት ሪጅን ደግሞ ቀይ ባህርና ሜዲትራኒያን አካባቢ እዚህ ሆርን ኦፍ አፍሪካ ፍላጎቶች በዙ ቻይና አለ ቱርክ አለ ገልፍ ሀገሮች አሉ ሩሲያም ቀላል አይደለም የጦር መሳሪያ ካምፕ መመስረት ምን ማለት የአሜሪካም አለ ጅቡቲ አካባቢ አለ ስለዚህ የጌታ ሎያሊቲ ፍለጋ ነገር ያለ ይመስለኛል አሁን ሀገሮች ታዳጊ ሀገሮች እንደኛ አይነቶቹ የውጭ ግንኙነት የፖሊሲ ነፃነት ችግር አለ አይኖራቸውም አይፈቀድላቸው ከፈለከው ሰው ጋር እንድትሄድ አይፈልጉም ከፈለገው ሰው ጋር እንድትወዳጅ አይፈልጉም አሁንኛ ከኤርትራ ጋር ባለ መታደል የነበረን ልዩነት አጥፋን አሜሪካኖችና ኤርትራ መሃል ያለው ነገር ደግሞ ታውቃለህ ከኤርትራ ጋር ያለን መቀራረብ አልተፈቀደላቸውም የሚል ነገር የሚፈልጉ ይመስላል ወንሕና ታሪሞት አሜሪካ ተደሊኹም ተዓረቁ ተደሊኹም ካ ኣይትተዓረቁ እንዳበለት እሳያት እዛ ስትበና ዳኣምበር ብናትና ሕርያ ይኮንና ንኸይድ ብናቶም ሕርያ ዝኸዱ ካብ ዘይኮኑ እቲ ኩሉ ከዓ ቀድማ ቢልና ክንገልጾ ዝፀንሐና ናይቲ ዞባ ቀንዲ ሓንካሪት ቀንዲ እቲ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ክካየድ ዝፀንሐ ንኢትዮጵያ ኣፅዋራት እንዳሃብካ ገንዘብ እንዳሃብካ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ክፈስስ ዝፀንሐ ኣፅዋራት ህዝቢ ኤርትራ ከዓ ዘይዛሪ ደም ከፈስስ ዝፀንሐ ብሰንኪ ዛ ኢትዮጵያ እዩ ስለዚ ኣብዛ ጉዳይ እዚኣ ሻሂ እንዳሰተኻ ምዕዛብ ጥራሕ ዳ እምበር ብዝተኻእለና መጠን ህወሓት ፋኖ ንዓኣቶም እንዳበልካ እታ ኢትዮጵያ 4 ኪሎ ትበሃል ግን ብድሕሪ ሕጂ ማንም ዝእብመን የለን ገብረ ጻድቅ ይምፃእ ጌታቸው ይምፃእ ጎዲና ይምፃእ ሞሎኪና ይምፃእ ዋላ ኦስካር ቤሎ ይምፃእ ወላ ሓደ 4 ኪሎ ይትረፍ ሰብ እንስሳ ተመፀው ናብቲ 4 ኪሎ ብድሕሪ ሕጂ እምነት ዝበሃል የብልናን ኣነ እሳያታና ርኢቶኹም ከዓ ሃቡ ስለዚ እዚ ኣሜሪካ ፀደፍደት ትብሎ ዘላ ንዓኣ ረብሓ ተዘይኮይኑ ንዓና ረብሓ ኣይኮነን ስለዚ ሕና ንቅድሚት ጥራሕ እንበር ነፍሱና ድናው ዘመን የምትሰበስቡና ሀብት የምታካብቱ በችግር ጊዜ ደግሞ ወደ ዱባይ የምትሸሹ መሆን የለባችሁ በመከራውም ጊዜ በስኬቱም ጊዜ በጋራ ጸንተን የምንቆም መሆን አለብን ሶስተኛ የሀገርን ጥቅምና ትውልድን የምታስቀድሙ መሆን አለባችሁ ነፍሱና ጊርዎ ፀደፍደፍ ይዝብለሎ ብጣዕሚ ሎማዓንቲ ሚኒስተር ዜና አቶ የማነ ገብረ መስቀል ብጣዕሚ ብልብ በኸመስኩኖ ይደሊ ኣቀድማ ቢሉ ዝወፀ ሓበሬታ ነይሩ ብዛዕባ ናይ ኣሜሪካ ስቴት ዲፓርትመንት ናይ ኢንቨስትመንት ናይ 2025 ዘውፅኦ ውርፁፅ እዋናዊ ዝኾነ መልእኽቲ ኣመሓላሊፉ እቲ ኣሜሪካ ጉጉይ ኣራዳድኣ ካብቲ ናይ ቅድሚ ሕጂ ዝነበረ ናይ በዓል
بايدن اتحسكا قبل علي ارترا خكاد صنحه زمته مالتيو دارغا خوم لمود باقا تعلت رحم زغيروا دا تعمت امرت تعلت رحم زغيروا امر كم زلا تايمز كنوا انا ارترا غداي علتن عمت امرتن يم زغيروا امر كم زلا تايمز كنوا سلازي كابزي تبغيسو خبر منستر زينا اتو يمانه ገብረ መስቀል زيناي امريكا مصيدلو مريحنت مالتيو نتي جيجا كخيد صنحه ناب نبور بزعبا الرأي ابلعلي ارترا زلوو خقيرو تسفا نقبر يلو كابو تبقيسون قال ኢትዮጵያውያኑ ተዛረቡሉ ዒሎም ወላ ሓደ ጌጋ ዘሎ የማነ ገብረ መስቀል ዛሬ ባስተላለፉት መልእክት የአሜሪካ መንግስት ማሳሰቢያ ሰጥተዋል። አቶ የማነ በኤክስ ገጻቸው ላይ የአሜሪካ መንግስት ውጪ ጉዳይ መስሪያ ቤት በቅርቡ ይፋ ያደረገው የ2025 የኢንቨስትመንት መልክዓ ምድር ሪፖርት መመልከታቸውን ገልጸዋል። በዚህ ሪፖርት ኤርትራን በተመለከተ የቀረበውን ከእውነታ ጋር በሚጣረሱ ስህተቶች የተሞላና በተዛባ የፖሊሲ ትርጓሜ የታጨቀ ነው ብለውታል። ጨምሮም ይህ ዓመታዊ ሪፖርት በአብዛኛው ከቀደመው የአሜሪካ መንግስት የተወረሱ መረጃዎችን ያካተተ መሆኑን አስታውቀዋል። አቶ የማነ ሲቀጥሉም እንደዚህ አይነት ተደጋጋሚ ስህተቶች በፕሬዝዳንት ትራምፕ አስተዳደር ይታደሳሉ የሚል ተስፋ አለን በማለት በቀጣይ ሪፖርቱ ይህ እንዳይደገም አሳስበዋል። اوكي كمزي ابرس تريون لهم اب زقربا معالتات علت معالتي ساعات زازو لكم دلخو صحفوا سفيح زخونه متكعتي ناب غوندر زنات اطره تكايدي زغا كاب امونات منچታት ዝበጽحنا ካውሽት ኢትዮጵያ حبريتا له كمزي تريون لهم كا فانو دارغا مسارعو ادليلو اراغصو تقيرو كمون وهدت قبل علي سرعات بلصقنا زغبرو زلو اب زقربا معالتات نغوندرن كبابيان كچنقا مخانو زبصحنا حبريتا له غوندر اب زحجي اوان قبل علي سلاماوያን سبات كورودو دصنحه غفعي سرعات بعلقنا بتعمي ازيو انواري تግባራት ይገብር ጸኒሑ ብዙሓት ናይ ቀይሕ መስቀልውን ብዛዕባዚ ክወጽ ዝውዓለ ስእልታትን ቪዲዮታትን ፍሪኹም ወጥኮነ ተስፋ ይገብር ቀይሕ መስቀልውን እቲ ፋኖ ዓጢቅዎ ዘሎ እቲ ፋኖ ዘካይዶ ዘሎ ዲሲፕሊን ይኹን ካለ ኩሉ ነገራቱ ከመስገነው ወነ ሓለኹን እንበሺ እቲ ስርዓት ብልጽግና ዝገብሮ ዘሎ ትሕት ዕድመ ከይተረፈ ናብ ትኺናት የሳትፎም ከም ዘሎ ፋኖ ግን ከምዚ ትሪእዎ ዘለኹም ኣብ ቪድዮ ሸነን እንዳበለ ካብ ናብን ይዝጓዓዝ ዘሎ ኣብ ዝቀረባ መዓልታት ከዓ መስመር ጅቡቲ አዲስ አበባ መን ይኽገብራ እንድሕርዳ ኢልና በዝጋጣሚ ከም ርዱ ወሲድኩም ስርዓት ብዕልግና ዳርጋ ናብ አፋፌ ሞይቲዩ ንዝሞተ ግን ክትቀብሮ ስለዘለካ እቲ ጉዳይ ከምኡ ዘሎ ሕወሓቱን ምንቅስቃሳት ክገብር እዩ ኣብ ዝቀረባ ጊዜያት ስለዚ ከምዚ ዘሎ ደቂ ኤረይ ያላ ፎርሳ አይባ شجرنات ناتم علقلات عندنا في ولدات عنده يقدلات دم عنده سكسات عنده يقدلات يعني سقلبات يحس مدلات ايوه ويهنا ولا عوتنا سالطون من يلكم بتغبرو قالسي فانو وصع حزبي امحرا زبغسو قالسي سلازخونه نحنا خبي ارتراويان اب لعلي حزبي امحرا زورد دولو چفچاف اب لعلي مانم حبرتسب ورد نحنا خبي ارتراويان اي ندغفون طرح زي كونس زي اب لعلي حزبي امحرا زورد دولو امحرو خا سبسكرايب غورو لايك غورو شير بولو نحنا خم إرتراويان توصعهم قبل على حزبي أمحرا زورد دولو ستوبينا نبللنا كيلين سيبيليانس زقبر دولو بأبي أحمد مالتي سلازي نحنا إرتراويان كا دقفتي نايت زوصع زول حزبي حزب تግራይ يكون حزب أمحرا يكون حزب أوروما يكون مانم حزبي كوصع عين دلين ازي ጫፍጫፍ ናይ ድሮን ዝግበር ዘሎኻ ከም ኤርትራውያን ንኹንኖ ቦርቱዒና ንብል ማለትዩ ብምቕጻል ክቡራት ተኸታተልቲ እዛ ሓደ ጊዜ ምዝኽኻር ጽቡቕ እንድዩ እዘን ታንክታት ትሪእዎ እንደለኹም ና 4 ኪሎ ፈንቂለን ዝኣተዋ ሓደ ካብቶም ኣብቲ ጊዜ እቲ ዝነበረ ነቲ ታሪኽ ምስክርነቱ ክህብ እሞ
እዚአን በዚኣ ክፋነውኩም 4 ኪሎ ምእታው ንዓና ንኤርትራውያንስ ንኢትዮጵያ ከመጻብዕቲ ኢልና ኢና ንፈልጣ ኣቦታትና ንኢትዮጵያ ከመጻብዒ ኢዞም እዮም ዝፈልጥዋ ኣብቲ ናይ ኣፍታ ኣብ ደገ ናይ 4 ኪሎ ናይ 45 ደቂቕ ናይ ታንክ ብታንክ ግጥም ኢና ካይድና ጸላኢ ቤተ መንግስቲ ልዕሊ 50 ታንክታት ነይሮንኦ ማለት እዩ ቤተ መንግስቲ ጽቡቕ እቲ ከምቲ ዝገለጽኩ 4 ታንክታት ኢና እንዲድና 2 ድማ ዓኒና እቲ ኣብቲ ቤተ መንግስቲ ዝነበረ ጽዋር መኽዘን ከዓ ተቐጺሉ ማለት እዩ ሽዑ ጉንበት 28 ኣዲስ ኣበባ ሓንሳብ እናሓወሩን ተሓሪራ ማለት እዩ ሕጂ ኣብ 4 ኪሎ ሰዓት 4 ወጋሕታ ክንበጽሕ ከለና እቶም ብሰንዳፋ ዝመጻና እቶም ብደብረ ዘይት ዝኣተውን ጃን ሜዳ ክቆጻጸሩ ጃን ሜዳ ተቆጻጺሮም ንበልዮም ዓርፎ ነፈርቲ እዮም ተጓዒዞም እቶም ብኣምቦ زعتو شتوم طور هايلش نيرو طور هايلش دمسيسوم تخيلهم مسانا مستنا 4 تانكي بتقند صرغان مصنبرنا اف دغ بيت منغسي شمونت تانكو خينا واغاي مدب نيرو زخانه سوم كيركوبنا انا 4 كيلو بتحنا اجي ابزي بتوغحتا بزح انقفات غيرمنا هذا ዲፕሎማት ማኪና ዳሃዘ ዲፕሎማት ዳሃዘ ሓደ ጸሊም ሳዩ ቋንቋ እንግሊዝ ከማን አይዛረብኒ ያገርግር ነይሩ ባአና ካሐልፍ መስበለ ሽዑ ተተዋቢልና ያናና ተተዋቢልና ኢዱ ጠዊና አና ካብታ ማኪና ወሪድና ካብታ ማኪና ምክንያቱ ካባና እንድሕር ሓሊፍና ዮ እቲ ንሕና 4 ታንክታት ምዃናን ውሑዳት ምዃናን ነቲ ጸላይና ኦን ክሕብረው ስለዝኽእል ስለዘይ ንፈልጦ ወንነቱ ክሳብ ኩነታትና ንውድእ ካብ ማኪና ወሪድና ኢና ኮፍ ኣቢልና ኢና ናይ ወፃኢ ዲፕሎማቲ እንግሊዝ ዝባል አይዛረብኒ ቋንቋ ስዋሂሊ ዝዛረብሱ ብድሕሪውን ሓደ ተብተብ እንዳበለ ሓደ ቀሺ መፀና ማለት እዩ ነዚ ቀሺ ከዓኒ ብኣጎ ከሎ ንዓግቶ ሕጂ እንታይ ይብል ኣብ 4 ኪሎ ኣብቲ ቤተ መንግስቲ እየ ደቐድስ ናይ መድሃኒ ዓለም ቤተ ክርስቲያን ኣሎ ናብኡ እየ ደኸይደ ሕልፉኒ ይብለና ኣይተሓልፍኒ ኻይልና ብሓይሉ ኮፍ ኣቢልናዮ ማለት እዩ ምሳና እዚ እንድሕር ርኢናዮ ኣሕሊፍናዮ ንኣና ዓቕምና ርአና ኣሎ ካልእ ጥንቃቐ ነይሩ ዋላ መካይን ሚኒባሳት ብሰንዳፋ ገይረን ድመፃ ነይረን ሕጂ ናባና ኣይለጓን እየን ነይረን ሳተን ብድርኡ ሓደ ብርጌድ ሙሉእ ታንከኛ ናይ ደርግ ማለት እዩ ሙሉእ ኣዲስ ኣበባ ፋሒሉ ክዘምት ይውዒሉ ዝምታ ነይሩ ሕጂ ነቲ ዝምታ ኩሉ ሰብ ፈሪሑ ኣይወፅን ነይሩ ሕጂ ተንታንክ ኻነ ናይ ስራዕ ደርግ ከምተን ክዘምታ ድዋዕላ ብድርኡ 26 ዝመስሎ ዘን ማኪና ሚኒባሳት ገለ ብሰንዳፋ መንገዲ ስመራ ድመፃ ነበረ ናብ ካሊእ እንተተጠውየን ዕዝር ኢለን ንኸዳ ነይረን ማለት እዩ ዋላ ኣብቲ ኣዲስ ኣበባ ማእከል ዝኾነ ሰርቪስ ክኾና ክእላ ካልእ ክኾና ክእላ ተወጋሕታ ትንቀሳቐስ ዘበለት ታንክ ዘዝረአየት ግልብጥ ኢላ እያ ካባና ርሒቓ ወተሃድም ነይራ ካባና ተሃድም ማለት እዩ ሕጂ ዝቐሺ ኣገርጊርና ክቅድስ እየ ገለመለ ኢልዎ ድሓር ተረዲኦ ንኾይኑ ከዓ ምስቲ ተኹስን ገለመለን ዋላ ኣብታ ቤተ ክርስቲያን ክመወት ኢሉ ኣብዩ ግን ካብቲ እግሪ ታንክና ንሕና ይሰደድናያ ሳናሒትናያ ማለት እዩ ኣብ ቤተ መንግስቲ ውግእ ምስ ተጀመረ ማለት እዩ ምሳና ለጊባ ዝነበረት ናይ ወያነ ዳፍ ምስሪ ሜርክያ ተፃዒኖማ ነይሮም ወያነ ብምሉኦም ሕጂ ተኹሲ ክጅመርን ዋላ እቲ ኣውቲስታ ከይተረፈ ገዲፍዋ
أبا قديفوما أفتن دحري 4 تانكي نزا داف مصري أمريكا تنتينهم ما خيرهم 3 زخنا مكاين استجعلوا أبي إندتري أموار شدس هون داولود موصنور نايويانا سراويت ريجيمنت تاتيم سمكات توكسيتي دي سابا مستواراتي بيت منغسي كلن غصنطوين نابي كيدم من قد سمرات مليسم نسندافا غصم ندحريت غصم ملسم ندحريت غصم كل ويانا ندحريت غصات مليسم درغنا عخم سيقدفهم አሉ አይ جي نحن ارماني 4 تانكي مجمريا ناي تخله ابراهام ولو ودزلك او تيسا مرحبا مسرن هيزوا زنبره او ازر اسغداوي تسقيل ليرو قدميت سم كيدو تقناتات تنسلسته تانك دحريت تاريخنا نيرنا مالتي تا انا هيزي ادلو ماكيناون دحريت يادلا تم مسراي مسايم دلو افتا دحريت جي كل جزي انا فتن تانك فتن قدميت دلو يا دخيت دلو اي قارصني خبتا قدميت مخاد مالتي جي مسرايو بينو مسكده قناتات كفلت يلو لك افتا دغ بيت مغس فتاس كالا اباتا تول من ناي ود زلقه ناي تخله برها مالتي غناونو وي كازر اس غداوي دلوا ازاز حيل بتوان ازاز حيل زلوا دي مچن كابتن وارديا مالتيم قلب زبالو كجفت بارنيطا زلومم مچي يماناچ يلو سلام ولا مالتي يوغنن يلوا جرزكي زرزكي ريو يمان شامبل سنت شالكا يلو كبلني حجي سنت شالكا تبل كابي كتمتيا كدزي 400 دي خاطبل 20 يوغنن يلو دحراي تسفاي قبر خيدان درو مغلصي يغنيرو زخونا ناي توكسي كي غبر ناي سلام زتا اتينا لنا توكسي زبال زخونا وتادر كي توكسي لو تزاز يبوس لزنبره تزاز كاسوم فولتوس لزنبره توكسي قالو بزخونا زرز غداويت افتا تريت كوينو نتي اوبريتور ناتا راديو PRC لك افتا اندا كوماندر نيرو سو مبرابا ايام مالتي شيشاي دبالالو ملاي تقواساي عمري افتا 4 ايام مس زرز غداويت مس ازاز حيل 4 لو افتا تانكي جي راديو غيرو دخلاتنا قرب لغوبنا مل جي لغوبنا مسبله كلاتنا سلسينا تانكي اغريبنا مالتي هجي شديش تانك تاتلوا ابقربا ندري اننا نايصلاي زين كن مدفعن 45 ديغري اسيرم ونيرم تي كل غزي تانك 45 ديغري اندهر تاسيرو ابغو زلا مالتي جي كتكسلكا خمزي تخل نانا تامامينا انا مالتي ابتخصت الله 100 ديغري خسرالو ولا حد وي كدن نخل وي كان كعر نخل 45 ديغري تخيلو كن كوزو أبغى له مالتي عند مسر مدفع تأثير له مالتي أي تكاسق سياسة بيبلان مالتي تطويل الله مالتي بزخانة زين شديشان نحنا لك ننا عسرة مترو راح كتالنا مسأل بزخانة سبيبلان تريت جن تخفيت له كليتي تريت نا كوماندر خنو ولا ناي بلا أي تريت تخفيتي تخسي بدارزي እንታይ ገብር እተን ሰለስተ ምስ መጻ ሽዑ ሓደ ሻለቃ መጽኻ ውሽጢ ሻለቃ ማዕርግ ደለዎ ናይ ቤተ መንግስቲ ካብቶም ቀልብ እዩ መጽዩ የጉባኤ በሶች ስንት እኛ ሻለቃ ናችሁ እናንተ የወገነን ጥራይ ደውላ ዘርዝ ግራዊት ካብታ ታንኪ ወረደን ሰላም ይለዋ ሰላም ብለሎ እጂ ሞተሩን አጥፋውና እንራዳዳ አስቀድመ ሞተሩን አጥፋው ብሎ እጂ دي موترها كانت فاين غلنا وقحتا يدلو خيلك جنا يبرهن الله خان سلك ساعة 4 يدلو بدهريو سم مسعقر قرون زرز قاويت كيري او كونغو يلو بتي كلتا فيستو تامير زلفتا تانكي وغرو كونغو دخوله مركخي لي تمركخي سلام دوله اجي موترون اطفاو انت اتسمع من دي منامن يدوله حجي نعو قديفوا ناب
ገዛእ ሰሎሙን ይኸይድ ግን ገዛእ ሰሎሙን ምራህ መስሪዒው እንደገና አውቲስታ ናይታ ታንኪ ብትግርኛ ገይሩ ጽሩይ ትግርኛ ገይሩ እዚ ብጻይኩም ምርዳእ አቢና ምስማዕ አቢና ስኻ ግን ዳሃን ካፕታን ክኻ ኸይትወርድ ኢልዎ እቲ መሓራይኩም ወቲ ሻለቃኹም ኢልዎ እቲ ብመሓርኛ ክዛረብ ፀንሐ እቲ በመሓርኛ ዝዛረብ ፀንሐ ፒር ትግርኛ ገይሩ እስኻ ከይትወርድ እዚ ብጻይኩም ግን ምርዳእ አቢና ኣሎ ሞተረ ተጠጥፍኦ ነይሩ ምተራዳዳእና ኢልዎ ሽዑ ብግስ ኢሉ ኸይዱ ማለት ይሱ ሕጂ ኣብዚ ብኺኖና دعاتو نيرم بطرهايلوش زعاتو نيرم بعد برهانة زبهان رشاش أولات مالتيهم كلت حباري أديسا بات أكل دعتناس انتكس على النايلهم فلل أبيلهم حبارة عيتنا يزوع 20 سلسن نسمع مس فنوه حجي السن لتسلام زنبرنا زري قلنا مالتيهم توصي مستتقصه حجي خلاتنا أب عنكر أو إف زبالالو ترابون بانولون سب نهار ملو سوينا أتينا دلنا ستاند باي خمسة لهم سوي وستاند باي 4 جي كلاتنا جنتا يقبر تيم سبله نتشالك دسندي قال اللي ثلاثة زخون وتعترات مسؤول لهم غرغر دبلو بروتهم كم جاء غيرهم كسايد غبرو لعل انت حتن دبلو سو نافتي اعتقيدو دد حريام دخول نافتي اعتقيدو دد حريام نقول اجيام حجي بت الى مريت حزي شو مريت كحزن عمر توكسيلو تزازيو زرز قداويت مالتي حجين انا بنو سقف اوتيستا ملائي يكون كوماندر نا كلاتنا انتر كوميونيكيشن لنا نايتانكي اوشتي لك ابت هلمتي تي راديونا خلاتنا امنو سقف هلمت راديو لو ابزي هندسه علىك زخسركا تلقب كلاتنا تزاز بحنسي اخات بل كتزارب كلها خا بحنسابين بسمعوها كلهم سيركوليت قبر اخر سيركوليت قبرنا كلن تانكتات دي توكس مسبله لذي او اف عينت بومبا ملو بارو دي توكسو اجنا زاتانكي اجچبا مسجچبا تبمولو فينچلچال حالحالتن نتم ما بتتقو زنبرو نتم قلب نغليم قتيلهم نغليم قاقسيلهم እዚህ ዳርጋታ ቤተ መንግስት ሁላ ተቃጭ ተቢላ ተናዊጣ በድምጽ እጅን ታይናት ጉምቶ ሲድና እጅን ንራዳዳ እንዲ ሌሩ ተክሲ ናይ ተክሲ ተጣው ባልስመመ ተስፋ ያገብረ ኺዳን ሰግን ካርማና ዋጣ ወጣ ደለዋ ትራዳዶ ማይትخلን ይኻን ስጉምቱ ሙሳ ጥራይሾ ጀብ ዳርዝም መስተገጨበት ዛታንኪ ሙትን ቁስልን ኮይኖም እዚህ ካውሽቲ ሓንቲ ቲ62 ትመጽ ስካላ ናይ ቤተ መንግስቲ ክትወርድ ከላ ትኺላ ናብ ናይ ወዲ ዘለቀ ናይ ተኽለ ብርሃ ዘርስ ግዳዊ ደለዋ ትኺላት መጽ ሕጂ ኣብ ካላ ኣይ ኩላትና ጆፋ 5M ድበሃል ኣሎ ቡምባ ሲና ኣቲና 4 ማለት እዩ 4 እሱ ስለዘእተና ሕጂ ጆፋ 5M ማለት ካኒ ትዝኸበረ ቡምባ ኣብ ታንክ ማለት እዩ بحنتي تانكي ولاتي أب سحل كلناون حمش تبون باتريات أنا حنتي تانكي كمان زي خاطر تنقولو إتي في زناتو ويكاتو بومبا مس ألامك كجاتش خلو 30 ديجري سنتيغريديو مقد فتر أم كخيرة بلانا تانكي مالك دي بقدر ميتا أديو بدحريتي زوات تسوز فترة مقد نتي أو استازولو بومباتات يزفجرو ندادخو بومباخو بمولو مسفجرو زن نريان تانكتات بسعسع إلن ولا كبدن تحت وجه دلو تي تريت العلي حفيلو زقنصل المريت ناتو مقتي بناتو سايز بناتو مقتي جي كتنكفان 30 ديجري سنتيغريد مقت زلو خهبن حنتي جي كلاتنا هم اتينا عمر لقب يلاته كوابا 15 متر ورد يلا لقب كتبلون السقط كسلان حنتي أبكل تنك عيد مغلا نعم ذات 62 أوقات ندت تي أوست از نبر بومباتاتي تكوس كسب كل تقنا ملو أفتح دق نايتي بيت مجلسي تخخت بالنيرات تانك مالتي لك خمس زجوهار حوي صدقوله
تخاخت بالنيرة كل روتا أجل بين كل تقاتل درجة لا خلت ناس هاي تفاتن تخاخت بالنيرة 5 سنة ولا حوي دي كاوشتي دوشكا كابتنكي توكس كابرستانكي دي نزار دوشكا أي رياني نيرو كلاتنا رياني كنت بيجرب كلام ملي بزح نيرو تي نايت بيت منقسي تي كان شلو مالتي حجي اسكي بو عربيجي جيران وي مسائل جيران فاغوت جيران كي تصابانا ناو توكسي بالحج زرز قداويت عبد الواسع ناو وشت مستوكسه انت يركب امداد اسوار نيرو معتي ناي نفرت عبيت بومباتات ناي بي ام 24 بومباتات وينشفت روكيتات بمولو زي مسرخبو يقاتل هل يزبل تتوانش في الغيد ولا ناي اربيجي ناي مورتار بومباتات ناي رشاشات ايت مولي دوت جي لذا ديسابا اناوص ابيلوا هجي ابزا ساعات زيا نحنا هيلتون هوتيل ابتقى امونغو افريكا داراشن بيت 4 كيلو ندلو او حجي بزحات غازيتنيات نيروم كلهم تسيهم بفنيسترا دحرت حنتي همتا او اف تكوسنا الله جميرهم بفنيسترا خوينا ممسؤول نيروم حجي خمون غزيهم محمد امين دبال غازيتنيان هذا تسليم امريكاوي هون غازيتنيان اي بي بي سي ام قلتيهم متى ما بتنكنا سكول زي حال دابن داتبار اخلا اجخنا وردهم فتينا هاو أين ورد نايلهم أو خينا مسؤول نيرهم سام كوانا أي تفعلين كلتيهم مالتي بفلاي محمد أمين أي تفعلين كوانا بدهريو نحنا كابتي زون شافنا وره زخنا خالد تقاوم يمتسنا كاون رحق إلنا مارشان ديترو كان بالكلنا حجي تداف عقيتاتنا زمسري ميركيا سبتر أنا لغا سبي بلان ولا تأوتيستا قدي فواقيدو مالتي ويانا أبت خبابي بعد كده أنا أبت دبالو لو فعد في توراري كيدم دليمهم بعد هفتم بحر دبالو كده كله بأنقولة تطلعوا تمويه أنا توايلو إذا كل جزء أقاري شو تدوا كأب كينات تانك أبناء كرواق تميا أب كتامان دهر كوينو يا تو أجا أبرحكت كرواق تميا مالتي بزغارة تساعينهم مساتهم شطر وقت تساعدوا ويانا تفيها بك أي نبرتنا ولا حدا ويانا يربان غير أنا بسان دافع قصم دم تمليسهم 4 كيلومتر من قد سمرة تمليسهم كاب تقانا نور مالتين بوملو صخور نقلمت بيت بنقص على السابات قصقص سوم كان دحري تقصقص زيت انقرتنا غيري هذا دلتنا هو زخونه تي توكسي زون شفت له توكسي حساب زغزبل توم بأم بدموتو ناي بعد ما كنا نبارة تحنت حيلي 4 تانك أدانا وقيهم كهلوا نبيت إذا استوعبنا طور هايلوش ندخلنا خلنا شو طور هايلوش ستحيزيو ناب مكالا كلام منيستر نا أخيدو يقولنا مالتيو جم مكالا كلام منيستر أمونكو أما أكل شوق ناي تخطى ما يزركب ها وتعيد مثلنا نيرو اب رحق إلى خفت ختمه تم دمر حنا نبورغن ما كان شوق نايتي اديس ابا ابتطقو خا كوميرشال بانك لو اغادو دلو تنصا اغدو الله ابلا علي كتالو ابي هنصاي جاو مسكرنا رشاشنا تانكنا رباتينا تطمتنا ولا حدا زتكوس يله زواجا إلا كسلنا ينبرن ولا حدا كلاتنا عتيقنا الله ينيرنا 30 ملم نيرو زو 23 نيرو 4 تانكلنا كان فرسا مالت كان انو انا تا زخونه تقاوم اندحر مصينا خفتا هنصا كان انو اطرايتي مدبنا نيرو كسلنا تساينو بمص تساينو غزا بعصو يتي مكالاكلا مينستر مالتي دي بخمزي اب نابين بلس زق مسبلت تخصنا ايتي بيت منقسي
ዝፍጀር ዝነበረ ናብ ኣብ ደገ ቤተ መንግስቲ ኢና ንሕና ንመጽእ ንመለስ ናብ 4 ኪሎ ምሳና ከዓ መሐመድ አሚን ከዓ ምሳና ኸይዱ እንደገና ምሳና ቤተ መንግስቲ ይመለስ ናይ ወፃ ጋዜጠኛ ትበልካ ናይ ወፃ ናይ ቢቢሲ ጋዜጠኛ ማለት እዩ ከባኹም ኣይተፈለን አው ምስ መጻና ሕጂ ክንከይድ ከለና ጦር ኃይሎች ኢልና ክንከይድ ከለና ካብቶም በአንጎለታት ዝነበሩ ወያነ ቅልቅል ምስ በሉ ፀዊዕና እስኹም እዚአን ሓልውወን እዘን 6 ኣብዚ ኣብ ፅርግያ ወፂና ኢና ኣለና ዝኾነ ካልእ ፀላኢ መፂ ኣልዒሉ ብድሕሪና ከይሃርመና ካልእ ሰራዊትኩም ተመፅኦም ከዓ ምሳኹም ደምርዎም ተባሂሎም ኢና ንሕና ጉዕዞና ቀፂልና أحفرهم ويتا سمايات ويتا مدر بحرو أبي شميم كيوم نطم زفكرو أحفرهم سلام أكيد كابرهان زولعكا عدن صلاحتها أحفرهم كم سمكا أحفرهم هي من أكل بي أحفرهم هي أبن حزبي أحفرهم بصحهم قماميرهم أطوار تخمروا نسيلهم نيرو فطرتهم زسعروا أحفرهم موني تخالي لأختهم يحزنوا ملكت سعرتهم وجو يكدنوا المحلى نيكت سانتا زحابيو سلكي المفترات سيطان زساسيو عمس مغنتهم